او بابا، بابا تون اکيون ته کول نه، ڇو نٿو مون سان ڳالهائين؟ سائين آئون ڇا ڪيان؟ سچي ٻڌاء، مون سان ڪاوڙيو ته ناهين نه؟ پوء ڇو نٿو ڳالهائين؟ اکيون کول مان راڳي مڃ، منهنجي دل ڏاڍي بيچين آ، تون اکيون کول نه، ببول توسان ڳالهايان. تون ماء کان به ناراض ٿيو وئين؟ ڳالهائي نٿو. ڪاڪي، ڪاڪي تون پاڻ کي سنڀار، راڄڻ کي ڪجهه به نه ٿيندو. ڪاڪي، هي هي اڄ ئي اکيون کوليندو. مالڪ اسان جي مٿان مهر ضرور ڪندو. ڪيئن پاڻ کي سنڀاليان؟ پٽ موت جي بستري تي آهي ۽ آئون. الله نه ڪندو اما، منهنجي ڀاء کي ڪجهه به نه ٿيندو. تون هي نااميدي واري ڳالهيون ڇو ڪندي آهين؟ اچ اما، اچ تون ٻاهر هلي ڪنو سنڀال. اچ اما. نه تون مان. الله سائين رحم ڪجانء، خير ڪجانء منهنجا رب. الله. ڪاڪي، ڪجهه پاٽوڙا مان کڻي آئي آهيان. اهو ٻڌاء ته ٻيو ڇا ڪم ڪرڻو آهي؟ هائو امان، خير به خير سان تيار ٿي ويو آهي. بس دم تي آهي، ڄاڻ پڪو. آئون به وڃان ٿي ٻه ٽي پاٽوڙا کڻي ٿي اچان ۽ اوڙي پاڙي وارن کي به ٻڌايان ٿي ته ٻارڙن کي موڪلن ته هتي خير کائي وڃن ۽ منهنجي ٻچڙي لاء دعا به گهرن ته خير سان هو اکيون کولي ڳالهائي ٻولهائي. نه ڪاڪي، اسان وڃون ٿيون نه. امان تون ويهي ديڳڙو سنڀال، مان ۽ وڌائي وڃون ٿيون گهر گهر مان پاٽوڙا کڻي ٿيون اچون. تون گهر گهر ڪيڏو ڀڄندين، تون ديڳڙو سنڀال، مان ۽ راڻي وڃون ٿيون ۽ جلدي پاٽوڙا کڻي ٿي اچون. نازان به وئي آهي، ڪجهه پاٽوڙا اها کڻي ايندي، ڪجهه اسان کڻي اينديونسي. ٺيڪ آهي امان، پر جلدي سڀنين کي ٻڌائي اچو. ٺيڪ آهي امان، جيڪا تنهنجي مرضي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.